بسم الله. أعزائي طلبة وطالبات صف ثالث مناهج وزاري بدولة الإمارات، تحياتي لكم، ورجعنا لكم تاني مستر عبد الغني السوهاجي في مراجعة لصف ثالث. نستعد للامتحان اللي جاي، وفي بداية الفيديو بنعمل إهداءنا كالعادة، بنهدي الفيديو للطلاب الشاطرين صف ثالث: محمد كرم، سلمى شريف، عبود زياد. نقول لهم كل سنة طيبين، على بركة الله يا أولاد. نمبر 1، what an ant eat. an ant مفرد يعني it، هنقول does. نمبر 2، what bugs eat. bugs جمع يعني زي، يبقى نقول do يا أولاد، what do. نمبر 3، a skyscraper ناطحة السحاب مفرد، يبقى is يا ولاد، is made of concrete. A stilt house بيت الطائر الأمريكي، is made مصنوع. Three trunks made of. Three trunks. Number 5, a hive house بيت النحلة، is of mud. Is made of mud. Number 6, I live with mom. أنا أعيش مع ماما. Dad and my grandma and we جدتي. Number 7, please can I play outside mom? No, you can't. No, you can't. Number 8, the bed, السرير, is in the bedroom, في حجرة النوم. 9، to make a castle. التي سايلنت يا ولاد، كاسل عشان نعمل قلعة. I need some glue and some tubes. 2WO يا ولاد يعني أيضا. Number 10، a window الشباك مفرد، is made of glass مصنوع من الزجاج، is made of. Number 11، yesterday أمس، I to school late امبارح يعني في الماضي، البارحة came، يبقى هي كم مضارع، الماضي منها يا ولاد came، ما فيش ماضي فيه اس يا ولاد، معنا yesterday. 12، in the future في المستقبل، the robot will drive a car سوف يسوق السيارة. but it ولكن، ولكن يبقى الكلام اللي جاي يا ولاد عكس الاولاني، it won't سوف لا، يبقى دي اختصار يا اولاد، اختصار will not won't fly a plane سوف لا يقود الطائرة. 13، three house is made بيت الشجرة مصنوع من wood، wood made of مصنوع من. 14، my dad uses water بابا يستخدم الماء washing his car بيستخدم الباب الماء ليه يا اولاد، فور يبقى فور من اجل washing his car. Have you ever been in a helicopter? Yes I have. 16, I like pizza انا بحب البيتزا. So do I وانا كمان. So do I. 17, you drink milk تشرب اللبن. You must يجب أن، نصيحة قوية. 18، you pick flowers تقطف الزهور. you mustn't التي في النص يا ولاد silent، you mustn't pick flowers. 19، the robot الإنسان الآلي cook food ممكن يا ولاد will cook food سوف يطهي الطعام. the robot الإنسان الآلي drive a car نقول will سوف ولا won't، نقول will سوف، will drive a car. yesterday my friend صديقي to help me came جاء لكي يساعدني. 22، yesterday امبارح I asked ماضي يا أولاد فيها إيدي
I asked my teacher a question. سألت معلمي سؤال. She got blue pen. She has. He برضو he has got a red book. Has. I لا المرة دي have بقى. I have got a green lunch box. 26 she بتاخد is يا ولاد. She is visiting her grandma. 27 he is بعد is يا ولاد يجي فعله في ing eating lunch at jungle cafe. 28 I am جاسم at the moment. I am meeting جاسم at the moment. I am يا ولاد. 29 you بتاخد are. You are going to the theme park مدينة الملاهي. You are. They are going to the cinema. They are. هنا معانا جمل يا ولاد ما بنخرجش من ثلاث كلمات. First اولا then ثم finally اخيرا. First اولا then ثم finally اخيرا. First next then finally. First اهو الفراغ الاولى. First اولا I went to the cinema. Then ينفعش يا ولاد اخد زنت مرتين. ثم بلاي جراوند. 32 فيرست اولا I eat my breakfast. then ثم I go to school. فيرست 33 33 I stick tape. next ثم التالي I use glue and scissors. استخدمت السمغ والمقص. 34 first I play then I watch TV. الله first موجودة و then موجودة يبقى finally يا أولاد. finally I eat my dinner. 35 first I wash the fruit. غسلت الفاكهة. then ثم I cut it. finally في النهاية I mix the fruits. 36 have you ever been to the park? yes I have. 37 have you ever been to the museum? no I haven't. 38 have you ever been to the cafe? الله مكتوب I have يبقى yes I have. 39 have you ever been to the cinema? رحت السينما. مكتوب I haven't. no I haven't. 40 40 ever been to the hospital? have you. ما فيش حاجة اسمها has you. I am playing football. الأيام يا أولاد بتاخد on Tuesday. 42 I am going to the cinema. أنا رايح السينما. in the evening في المساء. 43 I sleep at 3 o'clock. 44 I am going to Dubai. أنا سوف أزور دبي. رايح دبي next week الأسبوع القادم. 45 I'd like to play. أنا أحب ألعب on the slide. on the slide. 46 I am going to the theme park. أنا رايح مدينة الملاهي. going to. next week 47 I am going to أخذ going to the shopping mall. 48 the rabbits has some. عايزين نجمع كلمة baby يا أولاد. شايفين حرف الواي أهو babies. الواي بحذفها واعملها اي اي اس. 49 اي براش ماي. عايز اجمع اسناني تيث. افري داي بغسل اسناني افري داي. 50 اي لايك انا بحب
eating ice cream. انا بحب اكل الايس كريم. بعد لايك يا اولاد يجي فعل في اي نجي. سكاي سكريبرز مفرد ولا جمع؟ جمع. وعرفت ازاي؟ اخرها اس، يبقى ناخد ار يا اولاد، ار تول. وبكده يا اولاد بنهايه الجمله 51 نكون انهينا المراجعه بتاعتنا لصف ثالث، وان شاء الله تكون عجبتكم. ما ننساش نعمل لايك للفيديو ونفعل الجرس عشان تتابعوني في كل الفيديوهات اللي بتنزل لصف ثالث. شكرا يا اولاد والى اللقاء، والسلام عليكم ورحمه الله وبركاته.